بسم الله الرحمن الرحيم. صلاح بن علي الورداني من جابس. المهنة عندي برشا خدمة اللي هي مترجم ألمانية، نخدم ميكانسيان، نخدم شوفير. والوقت الحالي من الثورة لوقتنا هذا بطل عاطل عن العمل. العائلة عندي زوج صغار ومرتي وأمي مرأة مسنة عمرها تو 92 عام. لكن فما ناس الغالب في الباطن نتاعهم هيك يتصرف معاك يعني عادي، يشوف حاجة عادية. الغالب الناس هذا ممكن الشيء اللي تربى فيه من هو صغير نجمش معناها حاجة تربى بها ممكن 30 عام ولا 50 عام باش تجي فجأة يتنحلى يقول لك لا كي الأبيض كي الأسود. لا صعيب ياسر، صعيب ياسر، حب لها وقت. واحد مسكين صارت له هني ولد عمتنا قالها له، قال لها يوصيف مشي يهز روحه ومشي للمنطقة. كان قابل سيد رئيس المركز، شبيكم شنو هي المشكلة؟ قال السيد هذا يوقف يقول لي يوصيف. ايه قال له انت ماكش وصيف. علاش؟ هذه هي العقلية الباطنية راهو زاد. اللي كي يشوف الاسمر ينفعل وما يحسباش ومهما كانت صيفتك هو ملي تبدا تتكلم فيه يقول لك يوصيف الساعة. هذيك كارت جوب. افهم اللي تبدا تحكي معاه ويعرفك حتى مثقف وواصل وعندك في المخ هكا الوصيف طول عندك كارت جون هذه والسنة الحمراء هذه. ديما كلمة يوصيف باش يقللك ينقص منك يجيك في الشطر ويحشك، معناه باللي تتعلى انت وباللي شكون انت سيادتك راك وصيف. ويقولوا فارق وبسي الوصيف وصيف حتى يبدا شخاخه لاقم، يبداش يهبط من اللاقم من يقطم من النخل، يبداش هو يشخ في اللاقم وراك وصيف، معناه زايد عليك. ايه وبلال ماناش نعملوه، وسيدنا بلال ما ريتوش والعيون الزرقاء ما روهوش يودي حتى في حديث من الناس نسمع فيهم وقت يتكلموا سيدنا عمر وسيدنا ابو بكر وسيدنا جي يوصلوا سيدنا بلال يقول لكم بلال. هند رزق، صحفيه اذاعه تونسيه في مكتب الاذاعه في جابس. خريجة معهد صحافه وعلوم اخبار، اختصاص اعلام رياضي 2010. مراسله صحفيه في جابس، نخدموا على المراسلات الجهويه وكذلك نقدموا برامج تنشيطيه. طبيعة مثلا في الحومة نتاعنا احنا اكثريتها سمر، لكن فما البيض. انت منين؟ من القهبايه فوالا. كي يصير صغار يلعبوا مع بعضهم تصير هكا كي يبدا معنا شكون من الحومة ابيض الكل يصير يوصيف. تخرج امي مثلا تدخلنا احنا الصغار، الدار ما تعركش ما يدخلنا احنا للدار. وتجي مثلا جارتنا هذه بيضة ندافع علينا فوالا، تجي وسامحونا وما حقاش ولدي يقول هكاكا وحنا نورمال وحنا والكل. امي ما تتجنب ديما العركه يا اخي، طلعنا الكل نتجرب العركه في الحكايه هذيا وديما نحاولوا نبعدوا. بالعكس في جروب ولا في كلاس كامل فيه وليد اسمر تجي مثلا المعلمه امام بالله اسكو امك فاضيه مستحقيه شكون تنظف لي الدار. دونك هذه معناها يحكيها لي صديق صارت معاه وهو صغير، معناها قال لك علاش اني بالذات تجيني وتطلب مني تسالني على الحكايه. في الفي بريفي نتاعي صارت اكثر من مره اللي فما شكون يحب يتقدم لك يحب يحكي معك. بالنسبه لي انا انت ترفض معناها وشنو حسب علاش؟ الخوف من الفشل من بعد ولا اسكو هو باهي قبلني والعائله نتاعو يا اخي باش يعيش بعيد عن العائله؟ مش باش يعيش بعيد عن العائله فوالا. دونك ديما نرفض. في التجارب في ولاد جابس صارت معايا معناها شويه في الاذاعه الخاصه الموجوده لهنا، خاطر خدمت فيها البريود الاولى. بورتون اللي موجودين الكل معناها صحفيين يتعدوا على 7 ليدان يدخلوني نخدم ستاجير وسون سولد 6 شهور نخدم من غير حتى شيء بستاجير. واللي يكون فوقك معناها اللي يوجه فيك رئيس التحرير عامل فرنسي وفما اللي عامل موسيقى والكل. وانا وقتها جوست قبلتها خاطر ما نحبش نبعد على الدومين نتاعي، نحب نكون اجور في الدومين وكل شيء. قبلت والوحيده اللي نخرج نخدم في التيران ونعمل لي ريبورتاج ونعمل كل شيء. ولحد الان موجود شكون نية سمرة هي اللي تخرج تعمل لي ريبورتاج، ما يخرجوش هما يخدموا الريبورتاج نتاعها من برا. هي المكلفه انها تخرج تعمل لي ريبورتاج من برا جوست على خاطرها سمرة. هما لا بالنسبه لي هما عيب وما يمشيش. فما كلتور يلزمها تتبدل ويحب لها هذيك الثقافه هذيك يلزم يحب لها باش تتبدل. يلزم توعيه العائلات سورتو السمر وكذلك البيض، توعيتهم بان راهو حاجه عاديه انك اسمر ولا ابيض ولا اصفر ولا احمر راهو عادي. هذاك كلها الوان يعني عند ربي سبحانه، هذاك ربي خلقنا هكاك. ماهوش اشكال انك تكون اسود ولا ابيض، راهو الفايده في الفعل. هذه بالنسبه للجمعيات لازمها تكون ناشطه على البوان هذا. بالنسبه للقوانين اللي معاه القانون معناه تجريب العنصريه ان شاء الله يتفعل القانون هذا على القريب ويتم المصادقه عليه في مجلس نواب الشعب. حاجه اخرى ينحوا الفوتو معناه من المطالب
معناها يخلي يقتصر معناها كي تولي فما مطالب ولا حاجه تقتصر على الاسم، مش لازم تحط لي تصويره نتاعي، التصويره اللي يرضى عليها عجبتها يحطها، ما يعجبهاش ينحي الدوسي الفلاني. عدم زادات هذا في وقت من الاوقات عملوا كيب دو فوتبول سموه اليونز نوار، وفعلا اونز كلهم نوار، ما ثماش حومه ما يكسروهاش. ولكن صار عليهم تعليق تالي واحد يقول لك جمعيه العبيد، جمعيه الوصفات سموا روحهم في الاول هم سموا روحهم، حبوا عملوا جمعيه وحدهم قالوا احنا باش نسموها اليونز نوار، 11 جوار نوار وكلهم من يكونوا لبعضهم اليونز كلهم يكونوا لبعضهم. عملوا جمعيه كيما نقول لك ما قيمه هذا غير ما ثماش شكون يشجع وشكون انتر 59 نثبت واحد كان نقول هو الله يرحمه كانوا باتريك مات انديكابي مات بالكروسه اسمه القمقوم الاسماعيلي. عاد والله مش عارف انا قناه مره عملوا معاه انترفيو قاعد يحكي لهم على زورجي سبور ساعتها زورجي سبور قال له غنينا عليها قال ترجني قال الغنية قال سوسيتا والله على الكيف مخصوصة في حوض وصيفة ركزي معي كي يضربها يعمل كيف يطير العين على سيادة. فاطمة جعيتي 32 ans من قبلي محط تحديدا منصورة الشرقية. Je suis une prof de langue en chômage depuis 9 ans. كلمة وصيف كان يخدم جد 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 قبل الوصفان معناها العبد اللي شرا باش يخدمنا في الغابة باش يخدمنا في داش وحنا مازال عندنا فازل توعني في قبلي الخماسة بدلوا كلمة وصيف كلمة خماس. الخماس اللي هو يجي انت مثلا نسيت انت هو يقول لك سيدي وعنده غابة وما ما ينجمش يهبط الغابة ما يسمح ليش بريستيج يمشي الغابة ويخرج يكره لا أحد يخلص باش يعطيش طار منتوش. كلمة وصيف حتى ينرفزني. وعلاش نرفزني ذكرني بقبل شنو كان صاير خاطر تمنيت راني كنت عايشه قبل وبشخصيه راني فيها تو باش نعمل ثوره ديما تقهرني وما نحبهاش ماني وصيف ما عادش عاد وصفان كنت نرخص مرسال عنصريه نشوف فيه في كل بلاصه في الحانوت وقتها كان الزيت مقطوع يعطي لهذيك 5 درهم تعطي لهم ايتره ولا ما يعطيهاش من قصه وكان السكر درك فيش يبيع في السكر الاسمر هذاك سكر زعتي لنتي وسيدي ولا امي لولا ديما نتعارك انا وياها قبل لنتي فلانه لنتي بري لنتك باركه جيبي منها الفريق يا لا لنتي باركه لنتي خاطر بدا قد في سيدي عز الدين هذاك نهار كي استغفر الله العظيم نهار كي مات اني نبتسم استغفر الله العظيم يا ربي سيدك عزيز مرة تخبحت وقلت لك السوندي ان شاء الله بشكل هنتي قولي لي سيدي قلت له عمي عز الدين يعني قولي لي سيدي هي جارتنا خاطر صح الله يرحمها رغم كانت طيبه اما لا تصعب شنو تقولي لي انت صعب قلت لها احمدي ربي نقول لك خالتيني تقولي لي تصالح كنت ضامنه زوز راسي قايمه فيها 4 5 سمر 3 بيض معايا عايشه فضيلي معايا ولد عمي امين الجايجي معايا صاحبتي بيضة عرفتها كي باهي كي بلاش اللي يقولوا لي انا باش تعملها شخصيتها انهزاميه على الاخر رجع بين في تيست مره الاولى قالوا لي لازم تعملي 2 اون طون مره قالوا لي لا هذاك راه ما عندهاش باتين لازم تطلعي رغم اني الحكايه ما فهمش ولعلمها وقت في لي زي نتاعنا نهضه باهي طيب نحوا لي واحد معناها طلعت واحد من ليست طونط قالت لي بنيه قالوا لي الولاد هذا ماهوش مسجل في الانتخابات وهو الناس كل مسجله وقت طلعت البنيه ما عادش عندي وقت ودخلت بتسالي الناس معاك تصوري فرحانه بيا والخمسه وباش تنتخبني زي باش ناخذ بلاصه جماعه افاق تونس اول واحده كان مسكين بها باش تربح هي انا وقت اصلا ياسين ابراهيم هو اتدخل شخصيا قال مش الحكايه بعثوا لي محامي من تونس اللي قبل لي 4 تاع الصباح خرجنا ما نقولش بها وين قال لك ما عادش عندك ليست طون اما تصور شنو حلول معنا باش تتحل حبيت نحلها علاش انا شاركت في جمعيه ادم اول ما بدات قلت هي خلينا نجبدوا الموضوع نعمل جروب
وناس تسمع وتولي ما عادش تخاف تجي تحكي على قضاياها ونفيقوا الناس ونقول لهم اون ا ديباسي لازم دو كولور. ولدي الصغير وصل للبار، ولدي الكبير وصل للرابعة سنة فالح، ولكني ما ظروف حكمت عليه الظروف ما كملش. الباقي ديما لو كانوا ما عندهمش ما يركزوش، ما عندهمش الجرأة ما عندهمش الجرأة. أنا نقول لك حتى في ولدي راه والله في بنتي الحقيقة هي كل حبيتي كرهتي، الحقيقة هي كل، وأنا قلت الحقيقة ما قلتش لا قلت الواقع كمان نشبح فيه تو هيك. وقال العنصرية باش تنحى لي هذه قدي عليه ما تنحش بنت أختي خاطر الأغلبية بيض، أغلبية بيض مش مسمر. هاي أغلبية بيض في جهتنا وتنحى. احنا جهتنا حنايا وحدنا بالسخشية نتاعها بالسخشية نتاعتي ما تنحتش يا بنتي، حتى فارضة روحي وكفانية كفهم يودوني نودهم ما يودونيش ما نودهمش، يعطوني ما يقدروني نقدرهم ما يقدرونيش ما نقدرهمش، يحكوا معايا اهلا وسهلا يغرموني يمشوا في الامان بالسمع عليا بعد عليا وانا شيء وقاعده في الظل على روحي في دار، اذا يوكلوا فيا ولا يشربوا فيا، لا يوكلوا فيا ولا يشربوا فيا، وكلوا فيها صغاري ويعطوا فيها صغاري وانا ليش نقدسلهم؟ انا بالقدر السلام قدرتنيش ما قدرتكش راه تم على راحتي. هذه احنا يعني هذه انا عارفه باش مشيتنا كان هي صغاري. Mon nom c'est Mohamed Hugo, je viens de Burkina Faso et je suis étudiant en Tunisie en réseau et sécurité informatique et ça fait ma 3e année ici en Tunisie. L'année dernière j'avais ma carte de séjour, mais cette année suite à un problème avec mon contrat de bail, j'ai pas pu déposer ma carte de séjour à temps. Et avec les attestations d'inscription et de préinscription qui sortent 3 ou 4 mois après, donc ça fait que c'est à cause de toutes ces raisons que j'ai pas pu déposer ma carte de séjour. Donc actuellement je suis dans des pénalités de 3 ou 4 mois. Donc il faut que je les paye tout ça. C'est un truc si vraiment pas facile, mais bon, on est là-dedans, c'est vraiment pas facile. Hein. Et je paye en plus une quittance de 300 dinars. Ce qui n'est pas quand même normal en fait, que je trouve. Hein. Bon, moi par contre, avant que je vienne en Tunisie, pour moi, voilà, j'entendais parler de la Tunisie dans la télévision, j'entendais parler de ça par mes amis qui ont été. Mais pour moi, la Tunisie, pour moi, c'était un pays franchement très accueillant. Voilà, mais bon, en réalité, quand je suis arrivé sur le terrain, j'ai vu que c'est vraiment le contraire. C'est vrai, ils sont accueillants, mais voilà, c'est pas tout le monde. Et franchement, c'est difficile de s'y intégrer comme on est chez nous, parce que franchement, il y a une certaine discrimination qui fait que c'est difficile de sentir chez toi en fait. Vous voyez. Bon voilà, des fois tu marches, on t'insulte, tout ça c'est des insultes dans le métro, que ce soit en marchant. Et voilà, il y a tous ces trucs. Deux fois tu pars pour un petit papier à l'administration, deux fois tu pars pour déposer ta carte de séjour et tout, on va te faire attendre, te dire de revenir dans 1 semaine, 2 semaines après, on te fait traîner et tout, voilà quoi. Il y a beaucoup de sortes de discrimination. Il y a tellement beaucoup qu'on ne peut pas en parler franchement, qu'on ne peut pas tout exposer en fait. Hein. Bon, dans la faculté où je suis, franchement, je pense que du côté faculté ça va parce que du moment que c'est une école canadienne, donc du coup c'est quand même un peu différent d'une école tunisienne parce que il y a des règlements qui sont là, qui ont été voilà, exposé par l'école canadienne d'origine qui est à Montréal plutôt. Donc du coup franchement l'école c'est carrément un autre monde. Même à l'école quand les Tunisiens peuvent parler en arabe,
Il y a des professeurs qui leur disent non, faut pas ils vont parler en arabe parce qu'on est dans une école canadienne en plus, donc voilà quoi. Donc je trouve qu'à l'école, côté école, ça va. Ouais, ça va. Apparemment pour moi ici en Tunisie, il faut savoir où habiter en fait. On peut se sentir discriminé aux alentours, tout dépend du quartier où tu es. Par exemple, moi quand j'étais à Mensa 5, je me plaignais pas, j'étais tranquille. J'avais mon appartement, voilà, j'étais avec des amis et tout. Et franchement, je trouve que je pense que ici en Tunisie dépend de l'alentour, de l'environnement où tu es. Mais par contre, je trouve que l'Ariana, c'est un quartier vraiment difficile à s'intégrer, vu que voilà, c'est un quartier populaire. Moi, la solution, c'est simple. Je pense que si nous aussi, on arrive à imposer ces trucs chez nous pour les étrangers, bien sûr, je pense que ça va beaucoup diminuer les choses. Hein. Si nous aussi on arrive chez nous à imposer aux étrangers de déposer des cartes de séjour, de faire des prélèvements sanguins, des analyses, essayer de durcir un peu le visa envers les étrangers de venir chez nous, franchement je pense que beaucoup de choses vont changer. Pourquoi pas, bien sûr qu'il y a des Tunisiens au Burkina. Il y a des Marocains au Burkina qui travaillent dans le cadre de la restauration et plein d'autres activités. Donc je pense qu'une fois que nous aussi on arrive à imposer ces trucs aux étrangers qui sont chez nous, je pense que voilà quoi, ça va changer beaucoup de choses. Même s'il n'y en a pas tellement beaucoup d'étrangers chez nous, je pense que d'un côté aussi, ça va franchement régulariser certaines choses en fait. Pour moi la liberté s'arrache, hein. C'est ça en fait. Hein. Elle ne se demande pas, elle s'arrache. Je suis Espérance Chancel Kengebi Mango, d'origine congolaise. Je viens de la République du Congo, notamment de la ville de Brazzaville. Et je suis en Tunisie en qualité d'étudiante, où je suis en 5e année architecture et j'ai 28 ans. Le problème, c'est au niveau de l'obtention du contrat de bail. Sincèrement, là j'étais très choquée parce que les bailleurs, il y a souvent cette expression qu'on nous balance à la figure: ah non, je ne loue pas au noir. Et ça c'est un peu frustrant. Je me dis mais je ne comprends pas pourquoi au noir, est-ce que en tout cas ils veulent pas, bon peut-être parce qu'ils nous trouvent trop brouillants, mais on n'est pas tous brouillants. Moi j'ai des voisins tunisiens qui sont 10 000 fois plus brouillants que moi, et donc je trouve pas sur quelle base ils le disent. Et c'est quand même dommage, les Tunisiens ils pensent que les filles noires ce sont des prostituées ou je sais pas. Donc souvent ils ont une façon de parler d'une façon très déplacée. Je me suis trouvée une fois avec un Tunisien qui se permet de mettre sa main genre sur ma cuisse et tout. Je me dis ça va pas non? L'autorité devait au moins établir un cadre juridique comme ça qui protège du moins ceux qui viennent pas pour faire n'importe quoi ici. On est des étudiants, on a nos parents qui... Excusez-moi mais... Vous savez pas ce que ça peut faire à un parent? J'ai mal parce que j'entends, je vois sur internet des amis qui se font agresser parce qu'ils sont noirs. Et je peux comprendre qu'il y ait des agressions un peu partout dans le monde, mais se faire agresser juste parce qu'on est noir, ça c'est un problème. Et vous pouvez pas imaginer ce qu'un parent qui est dans son pays, qui se réveille le matin, il va travailler dur pour assurer l'éducation de son enfant qu'il envoie à l'étranger dans un pays. Un parent qui laisse son enfant aller dans un pays, il fait confiance à ce pays-là. C'est comme si vous disiez, je vous confie mon enfant, je vous confie mon fils, c'est ce que j'ai de plus précieux, s'il vous plaît, prenez-en soin. Vous avez cette responsabilité en tant que pays de protéger cette communauté, du moins de ceux qui viennent pour étudier, ceux qui viennent pour se soigner, ceux qui viennent, je sais rien. On vient pour étudier. Il y en a où les parents, c'est la première fois de leur vie qu'ils laissent leur enfant aller aussi loin. Donc c'est pas évident pour un parent de se dire que le pays où j'ai envoyé mon enfant, il se passe ça, et il envoie de l'argent chaque fin du mois, et il peut même pas dormir correctement en se disant que mon enfant peut se faire agresser juste parce qu'il est noir.